قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة يفقهوا قولي. آمين. بۈگۈن دەرسىمىزنى شۇئەرا سۈرىسىنىڭ 92-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ئۆتكەندە ئاتا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆز ئاتىسى ۋە خەلقى بىلەن ئىمان، ئىسلام يولىدا ئېلىپ بارغان مۇجادىلىسى تىلغا ئېلىنغان ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا قىلغان دەۋەت يوللىرىدىن كېيىن ئۇلارنىڭ قۇلاق سالمىغانلىقى، يەنىلا ئۆزىنىڭ جاھالىتىدە چىڭ تۇرغانلىقىدىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىردىنبىر يۆلەنچۈكى بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىچكى ھېسسىياتىنى ئاچقانلىقى، ئۆزىنى ئاتقانلىقى ۋە شۇنداقلا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر قاتار ئىسىم سۈپەتلىرىنى سۆزلەش بىلەن بىرگە، ئاللاھنىڭ ئىنساننى ئۆلگەندىن كېيىن تىرىلدۇرىدىغانلىقىنى، تىرىلدۈرىدىغانلىقىنى ۋە ھېساب ئالىدىغانلىقىنى ۋە ئۇ ھېساب كۈنىنىڭ بىر قاتار كۆرۈنۈشلىرىنى، ھېساب كۈنىنىڭكى ئەھۋاللىرىنى ئۇقتۇرۇپ، ئەڭ ئاخىرىدا جەننەتنىڭ مۇتتەقىيلەرگە يېقىن، دوزاخنىڭ بولسا ئازغان ۋە ئازدۇرغانلارغا يېقىن ئىكەنلىكىنى دېمەكتە ئىدى. يەنى دېمەك، ئاخىرەتتىن سۆز ئاچماقتا ئىدى. ئاخىرەتنىڭ ئەھۋالىدىن. بۈگۈن يەنە شۇنى ئاخىرىنى داۋاملاشتۇرماقتا ئايەت. وقيل لهم أين ما كنتم تعبدون من دون الله هل ينصرونكم أو ينتصرون. جەھەننەم ئازغانلارغا ئوچۇق ئاشكارا قىلىنغاندا دېيىلىدۇ. أين ما كنتم تعبدون، ئەي غاۋىيلەر، شەيتان ۋە شەيتاننىڭ شايكىلىرى، ئەي زالىملار ۋە زالىمنىڭ شايكىلىرى، ئەي ئىنكارچىلار ۋە ئىنكارچىلارنىڭ ئوقۇغۇچىلىرى، سىلەر نېمىگە قىلغان قۇلچىلىق قىلاتتىڭلار؟ سىلەر نېمىگە قۇل بولغانتىڭلار؟ دېيىلىدۇ. من دون الله هل ينصرونكم أو ينتصرون. سىلەر ئاللاھتىن باشقىغا قۇل بولغانتىڭلار. هل ينصرونكم أو ينتصرون. بۈگۈنكى كۈندە ئۇلار سىلەرگە ياردەم بېرەلەمدۇ؟ ياردەم بېرەلمەيدۇ سىلەرگە. أو ينتصرون. ئۆزەڭلىگىمۇ ياردەم بېرەلمەيدۇ. ينتصرون دېگىنى ئۆزىگىمۇ ياردەم بېرەلمەيدۇ ئۇلار. ئۇلار سىلەرگە قانداقمۇ ياردەم بەرسۇن دېيىلىدۇ. فكبكبوا فيها هم والغاوون. ئۇلارنىڭ ھەممىسى تۈركۈملەپ، كۇبكىبۇ دېگەن بىرسى بىرسىنى دەستىلەپ، بىرسى بىرسىنىڭ ئۈستىگە قويۇپ، ئۇلارنىڭ ھەممىسىنى ئۇ دەۋزەككە، دەۋزەخكە تاشلىنىدۇ. ئۇلار ۋەلغاۋۇن ۋە ھېلىقى ئازغان غاۋىندىكى غاۋۇن. ئەجمەئۇن، شۇنىڭدەك ئىبلىسنىڭ ئەسكەرلىرى، ئۇلارنىڭ ھەممىسى قالوا وهم فيها يختصمون. تالله إن كنا. ئۇلار ئۇ دەۋزەختە شۇنداق دەپ بىر-بىرسىگە خۇسۇمەت قىلىشىدۇ. دەيدىكى، تاللا، ئاللا بىلەن قەسەمكى، إن كنا لفي ضلال مبين. ھەقىقەتەن بىز، ئەي شەيتان، شەيتاننىڭ ئەسكەرلىرى، ئەي شەيتانلار تىرناق ئىچىدە، إذ نسويكم بالعالمين، قاچان بىز ئازغۇنلۇقنىڭ ئىچىدە بولدۇق دېسە، بىر ۋاقىتتىكى باراۋەر سانايمىز بىز سىلەرنى، ئالەملەرنىڭ رەببى بىلەن باراۋەر سانايمىز. نسويكم، سەۋا، يەنى بىز سىلەرنى ئوخشاش دەپ قارايمىز، باراۋەر سانايمىز. ئالىملار بىلەن باراۋەر سانايمەن. دەل شۇ ۋاقىتتا بىزنىڭ ئۆزىمىزنى يوقاتقىنىمىز، يولىمىزنى يوقاتقىنىمىز دەل شۇ يەردە ئاشكارا بولغان ئىدى، دەپ خۇسۇمەت قىلىشىدۇ. مۇجرىمۇن. ئىملاق، جىنايەت ئازدۇر. فما لنا من شافعين. بىزگە شاپائەت قىلغۇچىدىن يوقتۇر. ولا صديق حميم. بىزنى ھىمايە قىلغۇچى دوست، سەمىمىي دوستلاردىن ھەم يوقتۇر. فلو فنكون من المؤمنين. ئەگەر كاشكى بىز فنكون من المؤمنين، بىز مۇئمىنلەردىن بولاتتۇق، دەپ مانا مۇشۇنداق دېيىلىدۇ. دەيدۇ ئۇلار بىرسى بىرسىگە. ولو فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. ئۇلار دوزاخنىڭ ئۈستىدە تۇرغۇزۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار دەيدىكى، كاشكى بىز قايتقان بولسا ئىدۇق. يا ليتنا نرد، قايتۇرۇلغان بولسا ئىدۇق. ۋە بىز ئەلۋەتتە بىزنىڭ رەببىمىزنىڭ ئايەتلىرىنى يالغانغا چىقارماستىن، ئۇنىڭغا ئىمان ئېيتقان بولاتتۇق. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. كاپىر بولغانلار، ئىنكار قىلغۇچىلارنىڭ ھەممىسى قىيامەت كۈنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە كاشكى مۇسۇلمان بولسا دەپ ئارزۇ قىلىدۇ. سۈرە يەنە ئەنبىيا سۈرىسى، كاشكى بىز قايتىپ بارغان بولساق، قايتقان بولسا ئىدۇق، مۇشۇ توغرا يولنى تېپىپ، خاتا يولدا ماڭمىغان دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتلەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەقەت ۋە پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەۋەر بېرىدىغان قىيامەت. وما كان أكثرهم مؤمنين. ئەلۋەتتە ئايەت باردۇر. پەقەت كۆپىنچىلىرى بۇنىڭغا ئىشەنمەس. وإن ربك لهو العزيز الرحيم. ھەقىقەتەن سېنىڭ رەببىڭ بولسا، رەببىڭ مۇتلەق ئەزىزدۇر، مۇتلەق مېھرىباندۇر. كذبت قوم نوح المرسلين إذ قال لهم نوح ألا تتقون. دەركەن، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىمۇ بارلىق پەيغەمبەرلەرنى يالغانغا چىقاردى. دېمەك، پەيغەمبەرلەرنى يالغانغا چىقاردى دېگىنىگە قارىغاندا، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەرىپىدىن دەۋەت قىلىنغان قارىغاندا، دەۋەت قىلىنغاندىن، دەۋەت قىلىنىشتىن بۇرۇنمۇ مۇرسەلىن، نۇرغۇن پەيغەمبەرلەر بىلەن ئۇچراشقانلىقى، ئۇلارنىڭ دەۋەتلىرىنى ئالغانلىقى، ئۇلارنى ھەم يالغانغا چىقارغانلىقى مەلۇم. چۈنكى كذبت قوم نوح المرسلين. نۇھنىڭ قەۋمى ھەم پەيغەمبەرلەرنى يالغانغا چىقاردى دېدى. نۇھنى يالغانغا چىقاردى دېمەكچى. إذ قال لهم أخوهم نوح ألا تتقون. بىر ۋاقىتتىكى دېدى ئۇلارغا ئۇلارنىڭ قېرىندىشى بولغان نۇھ، ألا تتقون، ياخشى ئۆزۈڭنىڭ مەسئۇلىيىتىنى تونۇمامسىلەر؟ ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ھېس قىلمامسىلەر؟ ئاللاھتىن قورقمامسىلەر؟ دېگەن ئىدى. ھەزرىتى ئەلىنىڭ سۆزىدەك أخوهم دېگىنى ھەممىمىزنىڭ دىققىتىنى قوزغايدىغان بىر كەلىمە. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ قېرىندىشى دېدى. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۇلارنىڭ قېرىندىشى، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھەم ئۇلارنىڭ قېرىندىشى دەپ ئاتىدى. ھالبۇكى، ھەزرىتى ئەلىنىڭ سۆزى دەيمىز. دېگىنى ئاكا-ئىنىسى ئەمەس، نەسەبتىن قېرىنداشلىرى ئەمەس، قېرىنداشلىرى دېمەكچى بولۇشى مۇمكىندۇر. إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا دېدىكى، جەزمەن مەن سىلەرگە، ئەي خەلقىم، ئەمىن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزى ئارقىلىق رەسۇلۇن ئەمىن دېگەن كەلىمىنى تىرىشتىكى سەۋەب، چۈنكى ئىنسانىيەت دۇنياسىدا ئەمىن بولمىغان ئەلچىلەرمۇ كۆپ-دە. ئۆزىنى ئەلچى دېيىۋالغان، ئاللاھ تائالانىڭ ئەلچىسى ئەمەس، شەيتاننىڭ ئەلچىلىرى، شۇنداقلا ئۆزىنى ئەلچى دەپ باشقىلارنى ئازدۇرغان، پەيغەمبەرلىك داۋاسىنى قىلغان غەيرىي ئەمىن، لەيسە ئەمىن، ئەمىن بولمىغان ئەلچىلەرمۇ مەۋجۇت. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نۇھ ئەلەيھىسسالاتۇ تىلاۋەت قىلىپ، بىر ئەلچى ئىكەنلىكىنى، ئىنسانلارنى يالغانغا ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تەئكىد، ئەمىن دېيىش ئارقىلىق. فاتقوا الله وأطيعون. ئاللاھتىن قورقۇڭ. ئاللاھ ئالدىدا. وأطيعوني. ماڭا ئىتائەت قىلىڭلار. بۇ يەردە وأطيعوني دېگەن كەلىمە بارلىق پەيغەمبەرلەرنىڭ ئىتائەت قىلىنىشقا تېگىشلىك ئىكەنلىكى. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله. بىردە بىر پەيغەمبەر ئەلچىدىن ئەۋەتمىدۇق، پەقەت ئەلچى ئەۋەتكەن بولساق، ئىتائەت قىلىنىش ئۈچۈن ئەۋەتتۇق، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نىسادا. بۇ ئايەتتىكى وأطيعون دېگىنى ھەر بىر پەيغەمبەرنىڭ ئىتائەت قىلىنىش تېگىشلىك بىر ئىنسان ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە بىزگە سۆزلىمەكتە. شۇنىڭ بىلەن بىرگە، ئىتائەت دېگەن نېمە دېسە، ئارقىسىغا ئەگەشمەك، ئىزىدىن ماڭماق. پەيغەمبەرلەرگە نېمە ئۈچۈن ئىتائەت قىلىمىز؟ پەيغەمبەرلەر يەر شارىدا ئىز قالدۇرغان ئىنسانلاردۇر. ئىزىدىن مېڭىش ئۈچۈن ئىز لازىم، ئەسەر لازىم. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ھەر بىر پەيغەمبەر مۇئەسسىردۇر. ئەسەر قالدۇرغان، ئىز قالدۇرغان ئىنسانلاردۇر-دە. ئۇنىڭ ئۈچۈن ھەر بىر پەيغەمبەرنىڭ ئىزىدىن مېڭىش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن ئەمر بۇيرۇق قىلىنغاندۇر. قالوا أنؤمن لك واتبعك الأرذلون. نۇھ ئەلەيھىسسالام ئاجىزلار، غېرىب-غۇرۋانلار ماڭغان تۇرسا دېيىشتى. يا رەسۇلاللا، ئى مۇھەممەد، بىز سېنىڭ دىنىڭغا كىرسەم ئەگەر مەن، ماڭا نېمە بار؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، باشقا مۇئمىن مۇسۇلمانلارغا نېمە بولغان بولسا، سىزگىمۇ شۇ بار، ئى دادا، ئى تاغا، دېگەندە، ئەبۇ تالىپنىڭ دېگەن سۆزى شۇ. بىزنى ئىشى بىلاللار بىلەن، ئىشى ھەبىشىستانلىقلار بىلەن، سەلمانۇل پارسى، ئىشى ئىرانلىقلار بىلەن بىرگە قىلماقچىمۇسەن؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نەق مانا مەن مۇشۇنداق بىر باراۋەرلىككە، مانا مۇشۇنداق ھۆرىيەتكە، مانا مۇشۇنداق ئوخشاشلىققا ئىنسانلارنى چاقىرىش ئۈچۈن كەلدىم، دېگەندە، ئەبۇ تالىپنىڭ سۆزى شۇ. مېنى ئەيشى بىلاللار بىلەن، ئەيشى سەلمانلار بىلەن ئوخشاش بىر يەردە قويىدىغان دىن سېنىڭ بولسۇن، مەن بۇ دىنغا كىرمەيمەن، دېگەن ئىدى. يەنى داۋاملىق ماتېرىيالىست، ئىنكارچى، شەيتاننىڭ شايكىلىرىنىڭ پىكىر تەسەۋۋۇرىنىڭ دائىم ئوخشاش ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا ئۇقتۇردىكى، أنؤمن لك واتبعك الأرذلون. بىز ساڭا ئىشىنەمدۇق، ساڭا بارلىق ئاجىز-ماجىز، يېتىم-يېسىر، غېرىب-غۇربا، كەمبەغەل-چۈمبەغەللەر، ئىگە-چاقىسىزلار ساڭا ئەگەشكەن تۇرسا، ئەرزەلۇن دېگىنى شۇ. بۇلار ئاقسۆڭەكلەر بۇ. ئاتالمىش، يەنى چوڭلار. ئۆزىنى چوڭ سانىغانلار. قال وما علمي بما كانوا يعملون إن حسابهم إلا على ربي لو تشعرون. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا دېدىكى، مېنىڭ بۇ توغرىدا ئىلمىم يوق. بىر نەرسىگىكى بولغان ئىدىلەر ئۇلار ئەمەل قىلىدىغان. بۇنىڭغا ھېچقانداق بىر مەلۇماتىم يوق. إن حسابهم إلا على ربي لو تشعرون. پەقەت ۋە پەقەت ئۇلارنىڭ ھېسابى مېنىڭ رەببىمنىڭ ئۈستىگىدۇر. ئەگەر سىلەر بۇنى بىلمەكچى بولساڭلار، دېدى. بۇ يەردە إن حسابهم إلا على ربي لو تشعرون دېگەن ئايەت بىزگە شۇنى ئۇقتۇردى، قېرىنداشلار. بۇ قەدەر نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىنكار قىلىشى، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇلارغا گۈزەلچە دەۋەت قىلىشىدىن كېيىن، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نەيزىگە ئوخشاش گەپلەرنى قىلغاندىن كېيىنمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا إن حسابهم إلا على ربي لو تشعرون دەڭ دېگەنگە ئىشارەت قىلغىنى، خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەن ئىنسانلارنىڭ قەلبىنى يېرىپ قاراشقا بۇيرۇلمىدىم دېگەن ھەدىسىگە ئوخشايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر ئىنسانغا نىسبەتەن قاراپ تۇرۇپ، سەن پالانچى ياكى سەن پۇستانچى، ياكى سەن دەۋزەخىي، سەن پالانى دەپ، ئىنساننىڭ ئۆزىگە ئۇ، بۇ ياكى پالانى ئاخۇن، پۇستانى ئاخۇن، پۇستانى خېنىم دېگەنگە ئوخشىغان بىر شەخسىيلەرگە نىسبەتەن ئۇلارغا ھېساب پىچىشنىڭ، قازىلىق قىلىشنىڭ مۆمىن مۇسۇلمانغا ياراشمايدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇردىكى، إن حسابهم إلا على ربي لو تشعرون. ھالبۇكى بولمىغان بولسا ئۇلار أنؤمن لك واتبعك الأرذلون دېگەن يەرگە بارغان ئىنسانلار ئىدى. ساڭا پەقەت كەمبەغەل-چۈمبەغەللەر، خەلقنىڭ ئەڭ چۈپرەندە، پەسكەش ئادەملىرى، پەس ئادەملىرى ئۇلارنىڭ تىلىدا ئەگەشكەنتۇق، بىز ساڭا ئەگەشكەنتۇق دېگەنگىچىلىك بىر زەھەر قۇسقان ئىدى بۇلار. شۇنداق بولسىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆگىتىۋاتىدۇكى، ھېسابنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىكەنلىكى. وما أنا بطارد المؤمنين. ۋە مەن ئەمەسمەن مۆمىنلەرنى تاشلىغۇچى ئەمەس. چۈنكى ئۇلارنىڭ سۆزى واتبعك الأرذلون. مېلى يوق، شەكلى شامايىلى يوق. دېمەك، توغرىسى ئېتى يوق، پۇت سېپى يوق، مۇنداق ئادەملەر ساڭا ئەگەشسە، بىز ساڭا ئىشىنەمدۇق دېگەن ئىدى. ئىشارەتەن شۇنىڭغا رەددىيە بېرىۋاتىدۇ. وما أنا بطارد المؤمنين، مەن مۆمىنلەرنى تاشلىغۇچى ئەمەس. واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا. سۈرە كەھپتە ئۆتكەن. ئەتىگەندە ئاخشامدا ئۆزىنىڭ رەببىنىڭ رازىلىقى ئۈچۈن دائىم ئاللا، ئاللا دەپ يۈرەكلىرى سوقىدىغان، بىزنىڭ زىكىرلىرىمىز بىلەن قەلبى دائىم مەمنۇن بولىدىغان ئىنسانلارنى تاشلىما. بەزى بىر ئىنسانلارنى دەپ. عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى دېگەنگە ئوخشىغان ئايەتلەرنىڭ ئۆزىمۇ تەبىئىيكى، ئىنسانلارنىڭ شەكىل شامائىلى، مال-ۋارانلىرى ۋە شۇنىڭغا ئوخشاش ماددىي ئەھۋالىغا بىلەن ئۆلچىمەستىن ئىنسانلارنى ئېنىڭ تەقۋاسى بىلەن، ئىمان، ئىسلامى بىلەن ئۆلچەشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئۇقتۇرغان ئىدى ئايەتتە. مانا بۇ ئايەتمۇ شۇنى ئۇقتۇرماقتا. وما أنا بطارد المؤمنين. مەن سىلەرنىڭ ئۇ گەپلىرىڭلار بىلەن، سىلەر بۇلارنىڭ شەكلىگە قاراپ، پۇل-مېلىغا قاراپ، ئىقتىسادىي ئەھۋالىغا قاراپ، ئەتراپىدىكىلەرگە قاراپ، بۇلارنى ئۆلچەم قىلغان بىلەن، مېنىڭ ئۆلچىمىم ئۇ ئەمەس، مەن مۆمىنلەرنى تاشلىغۇچى ئەمەس، دېدى ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. دەپ بولۇپ، إن أنا إلا نذير مبين. مەن پەقەت ۋە پەقەت ئوچۇق ئاشكارا نەزىردۇرمەن، سىلەرنى ئاگاھلاندۇرغۇچىدۇرمەن، دېدى. قالوا لئن لم تنته يا نوح لتكونن من المرجومين. ئۇلار دېدىلەركى، ئەي نۇھ، ئەگەر سەن بۇ يولۇڭدىن يانمايدىغان بولساڭ، بۇ پىكىرلىرىڭدىن يانمايدىغان بولساڭ، ئەلبەتتە سەن مەرجۇمىن، تاشلانغۇچىلاردىن بولىسەن. تاش باران قىلىنغۇچىلاردىن بولىسەن. يەنى سېنى تاش بىلەن ئۇرۇپ ئۆلتۈرىمىز دېدى. دېمەك، بىر تەرەپتە ھەقىقەتنىڭ كۈچى، يەنە بىر تەرەپتە كۈچنىڭ نەيزىسى. سۆز قىلغىنى سۆز تاپالمىغانلار دائىم مۇش كۆتۈرىدىغانلىقى، سۆزنىڭ كۈچىغا سۆز بىلەن ئەمەس، كۈچنىڭ نەيزىسى بىلەن تاقابىل تۇرىدىغانلىقىدىن ئىبارەت بىر قانۇنىيەتنى ئاللا بۇ ئايەتلەردە ئۇقتۇرماقتا. قال رب إني قومي كذبون فافتح بيني وبينهم فتحا ونجني ومن معي من المؤمنين. دەركەن نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ قەدەر دىيالوگلاردىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۆزىنى ئاتماي نېمە قىلسۇن؟ دەل رەببى بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۆزىنى ئاتتى-دە، دېدى: ئەي رەببىم، مېنىڭ خەلقىم ھەقىقەتەن مېنى يالغانغا چىقاردى. ئۇنداق ئىكەن، افتح بيني وبينهم فتحا، نېمە بولىدۇ، مېنىڭ ئارام بىلەن ئۇلارنىڭ ئارىسىنى بىر ئاچ، پەتھى قىل. ونجني ومن معي من المؤمنين. مېنى ۋە مەن بىلەن بولغان كىشىلەرنى قۇتقازغىن. مەن بىلەن بولغان كىشىلەر نېمىدىن ئىبارەت ئىدى؟ من المؤمنين. مۆمىنلەردىن ئىبارەت ئىدى، دەپ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىجابەت قىلدى. فأنجيناه ومن معه في الفلك المشحون. بىز نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە نۇھ بىلەن بولغان كىشىلەرنى بۈيۈك بىر كېمىدە قۇتقازدۇق. بۇنىڭغا ئالاقىدار قىسسىلەر قۇرئانى كەرىمدە كۆپىنچە يەرلەردە كەلگەن بولغانلىقى ئۈچۈن، باشتىكى سۈرىلەردە ھەم. داۋاملاشتۇرىمىز. ثم أغرقنا بعد الباقين. ئۇنىڭدىن كېيىن بىز قالغانلارنى ئۇنىڭدىن كېيىن غەرق قىلدۇق. يەنى نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە كېمىگە چىقمىغانلارنىڭ ئۆزىنى، مۇئمىن، مۇسۇلمان بولمىغانلارنىڭ ئۆزىنى غەرق قىلدۇق. إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. ئەي ئىنسانلار، ھەقىقەتەن ئاشۇنىڭدا بىر ئايەت باردۇر. پەقەت ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بۇنىڭغا ئىشەنگۈسى ئەمەستۇر. وإن ربك لهو العزيز الرحيم. ھەقىقەتەن سېنىڭ رەببىڭ، ئۇ رەببىڭ بولىدىغان بولسا مۇتلەق ئەزىزدۇر، مۇتلەق مېھرىباندۇر. كذبت عاد المرسلين إذ قال لهم أخوهم هود ألا تتقون. ئاد قەۋمى ھەم بارلىق پەيغەمبەرلەرنى، مۇرسەللەرنى يالغانغا چىقارغان خەلقلەردىن ئىدى. يالغانغا چىقاردى دېگىنى شۇنداق قىلغان ئىدى بۇلار. ئاد قەۋمى ھەممىمىزگە مەلۇم، يەمەن بىلەن سەئۇدىنىڭ جەنۇبىدا، ھەزرىمەۋت دەيدىغان بىر ئورۇندا نۇرغۇن مەدەنىيەتلەرنى بەرپا قىلغان بىر ئىنسانلار. بۈگۈن مۇشۇ ئەسىرلەردە دۇنيا تەرەققىي قىلغاندىن كېيىن، شۇ يەردە قۇملۇقنى كولاپ، 12 مېتىر قۇمنىڭ تېگىدىن ئۇلارنىڭ ئاسارى ئەتىقىلىرىنى بۈگۈنكى كۈندە دۇنيا ئوتتۇرىغا ئېلىپ چىقماقتا. دېمەك، سۈرە فەجردە ۋە ئېنىڭدىن باشقا نۇرغۇن سۈرىلەردە بۇ ئاد قەۋمىنىڭ تاشلاردىن ئۆي سالغانلىقى، تاغلارنى ئويۇپ بىر مەدەنىيەت بەرپا قىلغانلىقى، شۇنىڭغا ئوخشاش ئۆزىمۇ قەددى-قامەتلىك، ئۈستۈن، كۈچلۈك بىر ئىنسان ئىكەنلىكى، ئىنسانلار ئىكەنلىكىنى باشقا سۈرىلەردە بىز ئۇچرىتىمىز. إذ قال لهم أخوهم هود ألا تتقون. قاچان دېسە، بىر ۋاقىتتىكى دېدى ئۇلارغا، ئۇلارنىڭ قېرىندىشى ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ألا تتقون، ئوخشاش شوئارنى دېدى. ئاللاھتىن قورقمامسىلەر؟ إني لكم رسول أمين. ھەقىقەتەن مەن سىلەرگە نىسبەتەن ئەمىن بىر ئەلچىدۇرمەن. فاتقوا الله، ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. وأطيعون، ماڭا ئەگىشىڭلار. وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ شوئارى شۇ. وما أسألكم عليه من أجر. مەن سىلەردىن سورىمايمەن. ئۇ دەۋەتلىرىمگە بىنائەن، ھەقىقەتنى يەتكۈزگەنلىكىمگە بىنائەن، مەن سىلەرگە پەيغەمبەر بولۇپ كەلگەن بىر پەيغەمبەر بولۇش سۈپىتىم بىلەن سىلەرگە نىسبەتەن ھېچ بىر ئەجىر تەلەپ قىلمايمەن. إن أجري إلا على رب العالمين. مېنىڭ ئەجرىم، مېنىڭ ھەققىم، مېنىڭ ئۆچرىتىم، مېنىڭ پەقەت مۇكاپاتىم على رب العالمين، رەببىل ئالەمىن بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا مەنسۇپتۇر. وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين دېگەن بارلىق پەيغەمبەرلەرنىڭ شوئارلىرىدىن بىرىدۇر. بۇ ئايەت ھەم سۈرە ھۇدتا كەڭ كۆلەمدە پەيغەمبەرلەرنىڭ تارىخى بىلەن بىللە قانچە قېتىم ئۆتكەن ئايەتلەرنىڭ قاتارىدىندۇر. أتبنون بكل ريع آية تعبثون. سىلەر ھەر بىر چوققىدا بىنالار سالىسىلەر. ئايەت بولغان ھالەتتە. تعبثون، تعبثون. ۋە شۇنداقلا سىلەر ئويۇن تاماشا قىلىسىلەر. مۇشۇنداق قىلىسىلەر. وتتخذون مصانع لعلكم تخلدون. پەقەت ئويۇن تاماشاسىڭلار ئۈچۈنلا زېمىننىڭ چوققىلىرىدا راۋاق بىنا قىلامسىلەر؟ بىنا قىلىسىلەر. وتتخذون مصانع لعلكم تخلدون. سىلەر خۇددى دۇنيادا ئۆلمەيدىغاندەك، ئۆلمەي ياشايدىغاندەك سانائەت ۋە مەدەنىيەتلەرنى ئىتتىخاز قىلىسىلەر، ياساپ چىقىسىلەر. وإذا بطشتم بطشتم جبارين. ماددىي مەدەنىيەتتە تەرەققىي قىلىشىڭلار بىلەن بىرگە، سىلەر مەنىۋى جەھەتتە ھەددىڭلاردىن ئېشىپ، بىرسى-بىرسىڭلىگە جەببارىن، دىكتاتورلۇق قىلغان ھالەتتە بىرسى-بىرسىڭلارنى ئۇرىسىلەر. بطشتم، بطشتم دېگىنى ئىنسانلارنىڭ بىرسى-بىرسىگە زۇلۇم قىلىشى، بىرسى-بىرسىنى ئۇرۇشى، ھەر خىل ئەسۋابلار بىلەن ئازابلىشى كۆرسىتىدۇ. فلما أرادا أن يبطشا بالذي هو عدو لهما قالا يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين دېگەن ئايەتتە دېگەندەك، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى، يەنى ئۆزىنىڭ قەۋمىدىن بولغان، ئۆزىنىڭ خەلقىدىن بولغان، ئۆزىنىڭ قەبىلىسىدىن بولغان بىرسىگە يان بېسىپ، ئىككىنچى بىر جىنايەتچى ئىنسانغا مۇش كۆتۈرۈۋىدى دېگەن مەنىدە. ئەشەدىكى يبطش. بۇ يەردىكى بطشتم، بطشتم دېگىنى ئىنسانلار ئۆزئارا بىرسى-بىرسىگە زۇلۇم قىلغانلار. وإذا بطشتم بطشتم جبارين. سىلەر زۇلۇم قىلدىڭلار. زۇلۇم قىلغاندىمۇ ھەقىقەتەن زۇلۇم قىلدىڭلار. جبارين، بىرسى-بىرسىڭلارگە جەبر قىلغان، زۇلۇم قىلغان ھالەتتە. فاتقوا الله وأطيعون. ئەي ئىنسانلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار، ماڭا ئەگىشىڭلار. واتقوا الذي أمدكم بما تعملون. شۇنداق بىر زاتقا قورقۇڭلاركى، شۇنداق بىر زاتتىن ئەيمىنىڭلاركى، شۇنداق بىر زاتنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلاركى، أمدكم بما تعملون. سىلەرنىڭ بۇ قىلىۋاتقان نەرسىڭلارنىڭ ھەممىسىگە ئاللا تائالا مەدەت بەردى سىلەرگە. مۇسەخخەر قىلىپ بويسۇندۇرۇپ بەردى. بولمىسا سىلەرنىڭ گەپ قىلىش ئۈچۈن تىلىڭلارمۇ بارمايدۇ، لېۋىڭلارمۇ ئېتىلمايدۇ، كۆزۈڭلار چېمىقشىمايدۇ، كىرپىكىڭلار ھەرىكەت قىلمايدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بولغان شۇ زاتنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىڭلار. أمدكم بأنعام، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە نېمەتلەرنى بەردى. وبنين، ئوغۇللارنى بەردى. وجنات، بوستانلىقلارنى بەردى. وعيون، ھەر خىل دېڭىز، دەريا، بۇلاقلارنى ھەم سىلەر ئۈچۈن مۇسەللەت قىلدى. مانا شۇ زاتتىن ئەيمىنىڭلار. إني أخاف عليكم عذاب يوم عظيم. مەن پەقەت ۋە پەقەت سىلەرگە نىسبەتەن ئەڭ بۈيۈك بىر كۈن بار. يوم لا ينفع مال ولا بنون. ئوغۇللىرىمىز ئەسقاتمايدىغان، بالىلىرىمىز ئەسقاتمايدىغان، ماللىرىمىز ئەسقاتمايدىغان، سۇلتانلىقىمىز ئەسقاتمايدىغان. مانا مۇشۇنداق بىر بۈيۈك كۈن بار. مەن شۇ كۈندىن سىلەرگە قورقايمەن. شۇ كۈندىن سىلەرنى ئاگاھلاندۇرىمەن، دەپ بۇلارغا ۋەز-نەسىھەت قىلدى يەنە. دەركەن، قالوا سواء علينا أوعظت أم لم تكن من الواعظين. ئۇلار دېدىكى، ئەي نۇھ، ئەي ھۇد، سواء علينا، بىزگە پەرقى يوق. سواء علينا دېگىنى شۇ. پەرقى يوق بىزگە. أوعظت أم لم تكن من الواعظين. بىزگە بۇ ۋەز-نەسىھەتنى قىل، قىلما، بىزگە ھېچقانداق پەرق ئەتمەيدۇ. سېنىڭ گېپىڭنى ئاڭلىمايمىز بىز. سېنىڭ بۇ سۆزلىرىڭنى قوبۇل قىلالمايمىز. سەن ئۆزۈڭ بىلەن ئۆزۈڭ سۆزلەپ قالىسەن، سۆزلىسەڭ، سۆزلىمىسەڭ بىزگە پەرق ئەتمەس، دەپ مانا مۇشۇنداق دېدى، دېدى. ئەمدى ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىلگىرى قىلغان سۆزلىرى، خەلققە قىلغان سۆزلىرى بىر رېئاللىق، ھەقىقەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكى ۋە بارلىقى. شۇنىڭ بىلەن بىرگە ئۇلارنىڭ ئەنفۇسىي دەلىللىرىنى ۋە كەۋنىي دەلىللىرىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇلارغا دېيىش ئارقىلىق ئۇ قەدەر گۈزەلچە ئاگاھلاندۇرغان بولسىمۇ، ئۇلارنىڭ ئەڭ ئاخىرقى سۆزى شۇ ئىدى. بىزگە نىسبەتەن پەرق ئەتمەس، سېنىڭكى بۇ سۆزلىرىڭنى قوبۇل قىلمايمىز، ۋەز-نەسىھەت قىل، قىلما، بىزگە باراۋەردۇر، دەپ مۇشۇنداق دېيىشتى. إن هذا إلا خلق الأولين. مانا بۇ بولىدىغان بولسا، ئەۋۋەلقىلەرنىڭ ئادەتلىرى ئىدى، خۇلق. وتلك الأيام نداولها بين الناس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەدەنىيەتلەرنى، كۈنلەرنى، تارىخلارنى تەكرارلاپ تۇرىمىز، ئايلاندۇرۇپ تۇرىمىز دەيدىغۇ، تارىخ تەكرارلىنىدۇ دېگەندەك. يەنى ئىنسانىيەت تارىخىنىڭ ئەۋۋەلقىلەرنىڭ ئۆرپ-ئادەتلىرى، پىكىر-تەسەۋۋۇرلىرى بۈگۈنكىلەر بىلەن ئوخشاش ئىدى. ئەلۋەتتىكى، بۈگۈنمۇ ئەنە شۇنداق دەيدىغانلار مەۋجۇت. دۇنيادا 7 مىليارد ئىنسان نېمىلەرگە دۇچ كېلىۋاتىدۇ ھازىر؟ قانداق-قانداق كىرىزىسلەرگە دۇچ كېلىۋاتىدۇ؟ 7 مىليارد ئىنسان بار دېسەك، بۈگۈن ئاللا بىلەن تونۇشىدىغان، ئاللا ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىدىغان، كائىنات ۋە مەۋجۇدىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىدىغان، ئىنسانىيەت دۇنياسى ئالدىدىكى، ئىنسانلىق بەشىرىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىدىغان ئىنسان قانچە پىرسەنتنى تەشكىل قىلىدۇ؟ ئىسلام، ئىسلام، ئايروپىلاندا ئۇچسىلام، ھېساب ئەمەس. بۈگۈن دۇنيا ئاتالمىش مەدەنىيەت بىلەن زېمىننى قويۇپ ئاسمانلاردا ئۇچۇۋاتقان بولسىمۇ، ئىچكى جەھەتتە، مەنىۋى جەھەتتە، روھىي جەھەتتە قالاقلاشقان، تولىمۇ چىرىكلەشكەن، يەرنىڭ ئاستىغا چۈشۈپ كەتكەن بىر دۇنيا. شۇنىڭ ئۈچۈن كۆپەيتىش، پۇلنى كۆپەيتىش، مالنى كۆپەيتىش، مۈلكىيەتنى كۆپەيتىش، پادىشاھلىقنى كۆپەيتىش، زېمىننى كۆپەيتىش، كۆپەيتىش يەنى. مۇشۇ ئاساستا كېتىپ بارغان بىر دۇنيا. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، بۇ ئەۋۋەلقىلارنىڭ ئۆرپ-ئادەتلىرى ئىدى. نېمە ئۈچۈن ئاللا ئەۋۋەلقىلارنىڭ ئۆرپ-ئادەتلىرى ئىدى دەپ بىزگە بۇنى زىكىر قىلىدۇ دېسە، يامانلاردىن ئىبرەت ئېلىش، ياخشىلارنى نەمۇنىئى ئىمتىسال قىلىپ ئۈلگە قىلىشتۇر. وما نحن بمعذبين، وما نحن بمعذبين، فكذبوه فأهلكناهم، إن في ذلك لآية، وما كان أكثرهم مؤمنين، وإن ربك لهو العزيز الرحيم. دەركەن بىز ئۇلارنى ئازابلىدۇق دەيدۇ. وما ماي مەۋسۇل. بىزنىڭ ئۇلارغا قىلغان نەرسىمىز پەقەت ئازاب بولدى دېمەكچى. وما نحن، بىر نەرسىكى بىز ئازاب قىلغۇچى بىز ئۇلارغا دېگىنى، بىز ئۇلارنى ئازابلىدۇق دېدى. فكذبوه فأهلكناهم. ئېنىڭدىن كېيىن ئۇلار يەنە مۇشۇنداق دەركەن، ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يالغانغا چىقاردى. فأهلكناهم، ئېنىڭدىن كېيىن بىز ئۇلارنى ھالاك قىلدۇق. جەزمەن، ئەي ئىنسانلىق، ئەنە ئاشۇنىڭدا ئايەت بار ۋە پەقەت بۇ ئايەتلەرنى ئۇلارنىڭ كۆپىنچىلىرى تونۇمايدۇ، ئىنكار قىلىدۇ. كۆپىنچىلىرى بۇنىڭغا ئىشەنگۈچى ئەمەس دەيدۇ. وإن ربك لهو العزيز الرحيم. ئەي ئىنسانلىق، ئەي مۇخاتەپ، ئەي قۇرئان ئەھلى، ئەي ئىلىم ئەھلى، سېنىڭ رەببىڭ ئەلبەتتە ئۇ بولىدىغان بولسا مۇتلەق ئەزىزدۇر، مۇتلەق مېھرىبان زاتتۇر. كذبت ثمود المرسلين إذ قال لهم صالح ألا تتقون. دەركەن سەمۇد قەۋمى ھەم مۇرسەللەرنى يالغانغا چىقاردى. قاچان؟ بىر ۋاقىتتىكى، إذ قال لهم أخوهم صالح ألا تتقون. بىر ۋاقىتتىكى دېدى ئۇلارغا، ئۇلارنىڭ قېرىندىشى سالىھ، ئاللاھتىن قورقمامسىلەر؟ دېدى. إني لكم رسول أمين. ئوخشاش شوئارنى دېدى، جەزمەن مەن سىلەرگە نىسبەتەن ئەمىن بىر ئەلچىدۇرمەن. فاتقوا الله وأطيعون. ئاللاھتىن قورقۇڭلار، ئاللاھتىن ئەيمىنىڭلار، ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. مەن سىلەرگە نىسبەتەن ئۇ سىلەرگە يەتكۈزگەن دەۋەتلىرىم ئۈچۈن ھېچقانداق بىر ئەجىر تەلەپ قىلمايمەن. پەقەت مېنىڭ ئەجرىم ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا مەنسۇپتۇر، دېدى. أتتركون فيما هاهنا آمنين في جنات وعيون. سىلەر ئويلاپ قالدىڭلارمۇ؟ قىلىۋاتقان قىلىقلىرىڭلارغا قارىغاندا، ئىچىدە، مۇشۇ جايدا ئەمىن، خاتىرجەم ھالەتتە مەڭگۈ قالىسىلەر، تەرك ئېتىلىسىلەر دەپ ئويلامسىلەر؟ بۇ باغچىلىرىڭلاردا ۋە بۇ پونتانلىرىڭلاردا ۋە زروع، زىرائەتگاھلىرىڭلاردا ۋە ئېنىڭ چېچىكى، ئۇرۇقلىرى نازۇك بىر ھالەتتە يېڭىدىن چىققان خورمىلىق باغلىرىڭلاردا داۋاملىق قالىمىز دەپ ئويلامسىلەر؟ وتنحتون من الجبال بيوتا فارهين. ھالبۇكى، تاغلاردىن ئۆيلەرنى قىلىسىلەر. فاتقوا الله وأطيعون. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن قورقۇڭلار. ولا تطيعوا أمر المسرفين. دەركەن، ئىسراپخورلۇق قىلماڭلار. ئىسراپخورلارنىڭ ئەمرىگە ئىتائەت قىلماڭلار. بۇ ئىسراپخورلار، كىم ئۇ ئىسراپخور دېگەن دېسە، شۇنداق بىر ئىنسانلاركى، يەر شارىدا بۇزۇقچىلىق قىلىدۇ. ولا يصلحون. ئۇلار ئىسلاھاتنى بىلمەيدۇ. قالوا إنما أنت من المسحرين. دەركەن، ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا نىسبەتەن مانا مۇشۇنداق ئاخىرەتنى ئەسلەتتى. ئېنىڭدىن كېيىن ئۇلارنىڭ قىلىۋاتقان قىلىقلىرىنىڭ ئىسراپخورلارنىڭ قىلىقى ئىكەنلىكى، يەر شارىنى بۇزۇقچىلىق قىلىشقا بولمايدىغانلىقى، پەقەت ئىسلاھ قىلسا بولىدىغانلىقى توغرىسىدا گەپ قىلدى. دېمەك، ئۇلارنىڭ ئۆزى ئۈچۈن پايدىلىق ئىدى بۇ. شۇنداق دەۋەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، قالوا إنما أنت من المسحرين. ئۇلار دېدىلەركى، پەقەت ۋە پەقەت سەن سېھىر قىلىنغۇچى ئىنسانلاردىنسەن. ئەقلىڭ ئادىشىپ قاپتۇ سېنىڭ. ما أنت إلا بشر مثلنا. سەن ئۆزۈڭنى پەيغەمبەر دەپ قاپسەن. ئەمەسسەن، پەقەت بىزگە ئوخشاش بىر ئىنسانسەن. مثلنا. فأت بآية. سەن بىر ئايەت كەلتۈر بىزگە. إن كنت من الصادقين. ئەگەر سەن راستچىل بولساڭ سەن. قال هذه ناقة لها شرب ولكم شرب يوم معلوم دەركەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا نىسبەتەن بىر تۆگىنى ئايەت قىلىپ ئەۋەتتى. ئايەت قىلىپ ئەۋەتكەندە ھۇد ئۇلارغا دېدىكى، مانا مۇشۇ تۆگە بىر ئايەتتۇر سىلەر ئۈچۈن. ئۇ تۆگە بىر كۈن ئىچىدۇ ۋە سىلەرگە مەلۇم بىر كۈن ئىچىش بار بۇ بۇلاقتىن، دېدى. بۇنىڭ قىسسىسى ھەممىمىزگە مەلۇم. ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم. دەركەن، ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا دېدىكى، ئەمما نېمە بولىدۇ، بۇ تۆگىگە توقۇنماڭلار، بۇ تۆگىنى تۇتماڭلار، يامانلىق بىلەن تۇتماڭلار دېگىنى، بۇنىڭغا يامانلىق قىلماڭلار. فيأخذكم عذاب أليم، نېمىشقا؟ ئەگەر بۇنىڭغا يامانلىق قىلساڭلار، سىلەرنى بۈيۈك بىر كۈننىڭ ئازابى تۇتىدۇ، دەپ ئاگاھلاندۇردى. ئۇلار ئۆز پەيغەمبىرىدىن ئايەت تەلەپ قىلىۋىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا بىر تۆگىنى مۆجىزە قىلىپ ئەۋەتتى. ۋە شۇنداقلا ئۇ تۆگە بىلەن ئۇلارنىڭ ئىچىدىغان بۇلاقلىرىنى، كۆلچەكلىرىنى بېكىتتى. بىر كۈن تۆگە ئىچىدىغان، بىر كۈن ئۇلار ئىچىدىغان قىلىپ بېكىتتى. ۋە شۇنداقلا ئۇ تۆگىگە توقۇنسا بولمايدىغانلىقى، بۇ تۆگىگە يامانلىق قىلسا بولمايدىغانلىقى، ئۇنىڭغا زەھەرخەندىلىك قىلسا بولمايدىغانلىقىدىن ئىبارەت بىر قانۇنىيەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتتى. ۋە پەيغەمبەر ئارقىلىق بۇ ئاگاھلاندۇرۇشنى ئۇلارغا بەردى. دەركەن، فعقروها فأصبحوا نادمين. ئۇلار ئۇنى ئاڭلامدۇ؟ پارە-پارە قىلدى ئۇ تۆگىنى. فأصبحوا نادمين. ئەتىگەنلا ئېنىڭدىن كېيىن ئەلەم، ھەسرەت، نادامەت چەككەن ھالەتتە تاڭ ئاتقۇزدى. فأخذهم العذاب. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ئۇلارنى ئازاب تۇتتى. يەنە بىر ئايەتتە فأخذتهم الصيحة. ئۇلارنى بىر ئاۋاز ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھالاك قىلغانلىقىنى دېدى. دېمەك، ئۇلار ئەنە شۇنداق تۈگەشتى. إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. فأخذهم العذاب، ئۇلارنى ئازاب تۇتتى. ئەي ئىنسانلار، جەزمەن ئاشۇنىڭدا، مۇشۇ ئىبرەتلىك قىسسىلەردە، تارىخىي جەريانلاردا، بۇرۇنقىلارنىڭ كەچۈرمىشلىرىدە ئەلۋەتتە بىر ئايەت باردۇر. پەقەت بۇ ئىنسانلىقنىڭ ئەكسەرىيىتى بۇنىڭغا ئىشەنگۈچى ئەمەس. وإن ربك لهو العزيز الرحيم. جەزمەن، ئەي مۇخاتەپ، سېنىڭ رەببىڭ بولىدىغان بولسا، ئەلۋەتتە ئۇ مۇتلەق ئەزىزدۇر، مۇتلەق مېھرىبان زاتتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەھمان ۋە رەھىم سۈپىتى بىلەن بىزنى ئۆزىنىڭ رەھمەت قانىتىنىڭ ئاستىغا ئالسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەزىز، زۇنتىقام سۈپىتى بىلەن بۈگۈنكى كۈندىكى ئۈممەتنىڭ ئەھۋالىنى ئۆزى ياخشىلىسۇن. ئۈممەتنىڭ يۈرەك يارىسى بولغان ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئەھۋالىنى ئۆزى ياخشىلاپ بەرسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.